يۇقىرىقىدەك ئىشىمىزنىڭ داۋامى دەرىجىدىن تاشقىرى بازاردا. يەنى 301-تەكشۈرۈش ماددىلىرى بويىچە، كەچۈرۈڭلار، بۇ ئەمەسكەن. كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. دەرىجىدىن تاشقىرى بازاردا ھېسابات بوغۇش يۈز بەردى. بىر بوتۇلكا مىنېرال سۇ سېتىپ ئېلىش ئۈچۈن بۇ دەرىجىدىن تاشقىرى بازاردا پۇل تاپشۇرۇش ئۈستىلى ئالدىدا توپتوغرا 2 سائەت ئۆچرەت تۇردۇق. ئاخىرى بىر بوتۇلكا مىنېرال سۇنىمۇ سېتىپ ئالالمىدۇق. ئاخىرى بىر بوتۇلكا مىنېرال سۇنىمۇ سېتىپ ئالالمىدۇق. پۇل تاپشۇرۇپ ئېلىش ئۈستىلىگە قويۇلغان بارلىق ئېلېكترونلۇق مېڭە سىستېمىسى گۇمران بولغان ئىدى. گۇمران بولغان ئىدى. پۈتۈن بېيجىڭ شەھىرى، ياق، پۈتۈن جۇڭگودا سودا ھېسابات بوغۇش ئورگانلىرى، پۈتۈن بانكىلار دەرىجىسى كۆتۈرۈلگەندىن كېيىنكى مەشغۇلات سىستېمىسىنى ئالماشتۇرۇشقا مەجبۇر بولدى. ئىقتىساد شۇنىڭدىن كېيىنلا يۈرۈشلىشەتتى. دەرۋەقە، تەسلىم بولۇڭ. ئامېرىكىغا تەسلىم بولۇڭ. تەسلىم بولسىڭىز، ھازىر ئەڭ ئاز بەدەل تۆلەيدىغان ۋاقىت. ھازىر تەسلىم بولۇشنىڭ ياخشىلىقى شۇ يەردىكى، يۈكۈنۈپ ئولتۇرۇپ تەسلىم بولۇشنىڭ ھاجىتى يوق. ئۆرە تۇرۇپ تەسلىم بولغاندا، ئىككى قولۇڭنى كۆتەرسەڭلا بولدى. كەلگۈسى تەسلىم بولساڭ، يۈكۈنۈپ ئولتۇرۇپ تەسلىم بولۇپلا قالماي، بەلكى يۈكۈنۈپ ئولتۇرۇپ تەسلىم بولۇشنىڭ قىياپىتىمۇ ئۆلچەملىك بولۇشى كېرەك. ئۇنداق بولمايدىكەن، تېخىمۇ قاتتىق تاياق يەيسەن. مانا بۇ، ھازىر تەسلىم بولۇش بىلەن كەلگۈسى تەسلىم بولۇشنىڭ زور پەرقىدۇر. تەسلىم بولمىساڭ، ئۇ چاغدا نېمە بەدەل تۆلەيسەن؟ يۇمشاق دېتال، ئالما، گوگولنىڭ ئۈچ چوڭ مەشغۇلات سىستېمىسى جۇڭگوغا تاقىۋېتىلگەندىن كېيىن، بىرىنچى، ئاتالمىش چوڭ ئايروپىلان ياساش ئۆلۈك ئۇرۇققا ئايلىنىدۇ. يۈنشىنىڭ قاباھەتلىك چۈشى باشلىنىدۇ. مۇشۇ يۈنشى دېگىنىنى تەرجىمە قىلالمىدىم، كەچۈرۈڭلار، خىتايچە ئالدىم، مېنى كەچۈرۈڭلار. يۈنشىنىڭ قاباھەتلىك چۈشى باشلىنىدۇ. ئامېرىكا، ئەنگلىيە، فرانسىيەنىڭ جۇڭگوغا راكېتا ئېتىشىنىڭ ھاجىتى يوق. تەمىنلەش لىنىيەسىنى توختاتسىلا، ئىش تامام، ۋەسسالام. ئىككىنچى، جۇڭگودا بارلىق بانكىلار شۇ ھامان قومۇشتا ياسالغان چوتنى ئىشلىتىشكە مەجبۇر بولىدۇ. ئۈچىنچى، پۈتۈن جۇڭگودىكى دەرىجىدىن تاشقىرى بازارلار، سودا تىجارەت ماگازىنلىرى، سودا تىجارەت ئورگانلىرى، پۇل تاپشۇرۇپ ئالغۇچى كاسسا، كاسسىرلار ئىشلىتىدىغان ئېلېكترونلۇق مېڭىلەر شۇ ھامان غايىب بولىدۇ. قارشىلاشساڭ، جۇمۇ، ئامېرىكا بىلەن قارشىلاشساڭ، گوگول ۋە باشقىلار ساڭا تەمىنلەش توختاتسا، مۇشۇ كۈنگە قالىسەن دەيدۇ. تۆتىنچى، بارلىق دوختۇرخانىلار كۆرۈپ سوراش، كۆرۈپ ئېنىقلاش دەۋرىگە قايتىدۇ. جۇڭگولۇقلار كېسەل كۆرسەتكەندە، دورا ھارىغىلا ئىچىدىغان ئىپتىدائىي داۋالاش دەۋرىگە قايتىدۇ. بەشىنچى، پۈتۈن جۇڭگودا بارلىق مەكتەپلەر، ئوقۇتۇش، تەربىيەلەش ئورگانلىرى ئاق بور ئىشلىتىدىغان دەۋرگە قايتىدۇ. بارلىق تېلېۋىزىيە ئىستانسىلىرى ئۇزۇل-كېسىل تاقىلىدۇ. تېلېۋىزىيە سىگناللىرى جۇڭگو قۇرۇقلۇقىدىن پۈتۈنلەي غايىب بولىدۇ. ئالتىنچى، جۇڭگودا ئىش بېجىرگۈچى بارلىق ئورگانلار قايتىدىن خەت ئالاقىنى ۋېلىسىپىت بىلەن توشۇيدىغان دەۋرگە قايتىدۇ. ئالاقە ئۇچۇرلار توۋلاپ يەتكۈزىدىغان دەۋرگە، ئامانلىق ساقلاش ئىتنى يېتىلەپ ئامانلىق ساقلايدىغان دەۋرگە قايتىدۇ. مۇشۇلارنىڭ ئۆزىلا يېتەرلىك. قالغانلىرىنى ئۆزۈڭلار تەسەۋۋۇر قىلىۋېلىڭلار. سەن چۈش كۆرۈشۈڭ مۇمكىن. قايتىدىن يېڭى بىر مەشغۇلات سىستېمىسى ياساپ، ئامېرىكا بىلەن قارشىلىشىمەن دەپ تەسەۋۋۇر قىلىشىڭ مۇمكىن. كەچۈرۈڭ ئەپەندىم، بۇنداق مۇمكىنلىك ئەبەدىي مۇمكىن ئەمەس. ھازىر ئىشلىتىۋاتقان تور بەتلىرىنىڭ يىلتىز ئۈسكۈنىسى ئامېرىكىدا. ئىنسانىيەت ئىشلەۋاتقان ئۇچۇرلار تەگلىك سىستېما نومۇرى ئامېرىكىلىقلار ئىجاد قىلغان. ئامېرىكىلىقلار مونوپول قىلغان، ئىنسانىيەت ئىختىرا قىلالايدىغان يەنە بىر يۈرۈشلۈك ھەرىكەت سىستېمىسى، ئامېرىكىلىقلار ئىجاد قىلغان، پۈتۈن يەر شارىنى قاپلىغان بۇ سىستېما بىلەن ھەرگىز سىغىشالمايدۇ. تەقدىرىڭ سابىق سوۋېتلارنىڭ تەقدىرىگە ئوخشاش بولۇپ قالىدۇ. تەبىئەتنىڭ قانۇنىيەتلىرى يەر شارىدىكى مەشغۇلات سىستېمىسىنىڭ پەقەت بىرلا بولىدىغانلىقىنى بەلگىلىگەن. دىققەت! ئىككىنچىسىنىڭ بولۇشى مۇمكىن ئەمەس. بۇ قائىدە ئۆرە تۇرۇپ قوبۇل قىلىمىزكى، بۇ قائىدىنى ئۆرە تۇرۇپ قوبۇل قىلىمىزكى، ھەرگىز يۈكۈنۈپ تۇرۇپ قوبۇل قىلمايمىز. ئەگەر يۈكۈنۈپ تۇرۇپ قوبۇل قىلىشقا توغرا كەلسە، قولىمىزنى تېخىمۇ ئېگىز كۆتۈرۈشىمىز كېرەك. بولمىسا قاتتىق تاياق يەيمىز. شوئارنى كۈچۈڭنىڭ بارىچە توۋلىساڭ بولىدۇ. لېكىن دۇنياۋى ئويۇنلارغا تولا چوڭقۇرلاپ كىرىپ كەتمە. ئۆزۈڭنىڭ كىملىكىنى بىلىۋال. يەنى بۇ يەردە جۇڭگولۇققا دەۋاتىدۇ. ئۆزۈڭنىڭ كىملىكىنى بىلىۋال. ئامېرىكىغا يۈزسىزلىك قىلما. شۇنداق بولىدىغانلا بولسا، تەلىيىڭلار ئوڭدىن كېلىدۇ.